السلام عليكم البنات ورحمة الله تعالى وبركاته. اليوم جيتكم واحد الطبخ يعني سريع جدا ولذيذ. بسم الله. هو ديروا فيه ان بول غرفية تاع الحمص مدقوق، ونسحقوا به تقريبا كأس تاع الزيت، كمون، بيضتين مغسولين، والملح. Voilà, je suis venue, mesdames et messieurs, pour une recette qui est très facile à la préparation. C'est un plat très rapide et très léger. Nous avons besoin de la farine de pois chiches, un bol de farine de pois chiches bien moulu, de l'huile, juste un peu de cumin moulu, du sel, ainsi que 2 œufs bien lavés. Il faut toujours laver les œufs. نواصلوا في المتابعة لهذا الطبخ. تستحق هاد 3 غرارف تاع زليف تاع الماء. هنا درت العبار 3 تاع الغرارف تاع الماء. من هادو 3 ديروا عبر واحد من الفريدة تاع الحمص، و3 عبارات لو ميم بول تاع الماء. Alors on met un bol de pois chiches moulus et 3 mesures de bol dans le même bol. Les mêmes mesures, vous prenez 3 bols d'eau. On va commencer tout doucement, mais tout d'abord, نبداو بسم الله. هاد الناحية أحسن. بسم الله نبداو بالملح. بسم الله بلينا. بسم الله. نبدا شويه باش يدخل الملح في on commence à mettre un peu de sel. Il faut bien remuer. خلطوا مليح الملح باش يدخل في الفرينه تاع الحمص، وبشويه tout doucement. Il faut mélanger, mettre de l'eau tout doucement, remuer au fur et à mesure. Il faut battre sans arrêt. J'ai le mixeur, j'ai des robots, mais je préfère vous faire ça à la main, comme ça. Même les personnes qui n'ont pas de robot peuvent l'utiliser et faire tout à la main. بنات عندي لي روبو، من المستحسن ندير لكم بالباتور بالضراب تاع اليد، باش الناس اللي ما عندهمش الروبو يديروا بيديهم احسن. تواصلوا في الخليط نص تاع الطريقه. حبسوا الماء ونزيدوا الزيت. بسم الله. لازم الزيت يدخل مليح في الوسط. Avant de finir, messieurs, dames, de l'eau, de tout mettre en même temps, il faut couper au milieu, il faut mettre de l'huile pour que l'huile puisse rentrer bien dans la farine de pois chiches. Elle pénètre bien. On va laisser juste un peu d'huile pour badigeonner le plat. On continue et on fait de façon pour aérer. خصكم تضربوا باش تدخلوا شويه تنفسوا الحمص. il faut battre de façon pour aérer un petit peu. سمحوا لي البنات نخدم باليسرى واليمنى، حقاش درت عمليه اليد تاعي توجعني شويه اليمنى. ربي الحمد لله يا ربي اللي عندي 2 يدين نخدم بهم. نواصلوا نزيدوا في المياه.
شوفوا البنات كي بدات دير الزبود بلا الباتور. Sans le batteur, ça commence déjà à mousser et à s'aérer. Il faut bien aérer pour que le plat, quand il va cuire dans le four, il va bien s'aérer, il va prendre de la hauteur. C'est pas un soufflé, mais on va dire il va être comme un soufflé. Vous allez le voir à la fin de la cuisson. Je peux vous le montrer. غادي نوري لكم كي يوجد ان شاء الله، كي يطيب ويوجد ان شاء الله نوري لكم. هنا ندي صحن ونحط نكسر فيه البيض. Je prends un plat, les œufs déjà lavés. Il faut casser les œufs à part parce que parfois les œufs ils sont pourris. البنات كسروا ديما البيض بصحن على حده باش ما بسم الله، باش البيض ما يكونش فاسد ولا يكون عنده. فوالا بقاو ضربوا البيض. كل خيط سي بون. نزيدو في هاد toujours ضربوا ما تحبسوش. faut pas s'arrêter, il faut toujours battre. Regardez comme ça a moussé. البنات هاد الغوسات هذا اللي تتهم لكم هاد الطبق بالاحسن يا البنات اللي تكون عائله كبيره ويبغوا يديروا هاد الكران، يديروا هاد الحمص مطحون في الليل يرطاب كامل الليل يرطاب، ولا الصباح بكري تنوض المراه توجدوا في الدار ديروا في اناء وديروا يرطاب بالماء. هذاك الحمص غادي ينتفخ. علاش قلت لكم رانا نضربوا هنايا باش نعطيو لها يتهوى شويه الحمص مطحون. غادي نعطيو الذوق لهاد الاكله، هاد الكران. نديرو الكمون. شوفوا شحال البنات على حسب الذوق، كاين اللي يبغي بزاف، كاين اللي يبغي هو نورمالمون يطيب معاه باش يدير واحد الذوق مليح، لكن كي يوجد كاين اللي يزيد الكران يزيد الكمون، كاين اللي يزيد الهريسه حسب الذوق. كي نكملوا البنات هاد الخلطه نوخروها على حده. نورمالمون تخليوها تريح شويه. Mesdames et messieurs, une fois que vous avez préparé votre préparation et vous avez tout fini, vous avez mis tout ce qu'il fallait faire là, comme je vous ai montré sur la vidéo, retournez en arrière pour voir les préparations qu'il fallait mettre dedans. Il faut laisser reposer la préparation. Il faut qu'elle se repose un petit moment parce que j'ai pas trempé auparavant la poudre de pois chiche. Donc on va laisser un petit peu se reposer. Je vais débarrasser ça en 2 secondes. Je prends le plat. J'ai pas besoin de cumin, je les mets de côté. J'en aurai besoin après. Je prends le plateau. غادي البنات راكم عارفين نتوما نهضر بالفرنساويه لحقاش اللي يخدموا معايا في الشغل قال لك كي تطبخي هضري لنا شويه الفرنساويه باش نفهموا. Voilà, mes chers confrères et consoeurs, mes collègues. Faut badigeonner le plateau avec de l'huile. Ceux qui ont les moules Tefal, ce n'est pas la peine de badigeonner d'huile, c'est déjà
c'est des plats qui sont adaptables et la cuisson ne colle pas. نرجع معكم من بعد دقيقة. البنات رجعت معكم، غادي ندوق الذوق تاع لا فيه الملح مليح. C'est bien. J'ai goûté un petit peu si c'était bien salé ou pas. Il fallait ajouter un peu. Il faut pas ديروا الملح بزاف وماشي قليل، يليق في المستوى مليح. حقاش اللي يبغي من بعد يزيد الملح ويزيد الكمون ولا يزيد الهريسه كيما يحبوا الناس. Voilà monsieur mesdames pardon ou mesdames et messieurs, il faut avant de verser la composition ou le plat préparé dans le plateau, il faut goûter s'il manque de sel ou pas, parce qu'une fois que vous versez la préparation, c'est trop tard, vous pouvez pas mettre du sel après quand c'est trop fade. Voilà, bismillah. Bon, je veux dire en français bismillah, c'est au nom de Dieu. bismillah. شوفوا راهي غير liquide. Regardez, c'est du liquide. Là, tout ce qui est cumin, on va bien le... Voilà. نديوه في الفرن. لو فور سخنته من قبل 180 درجة، نديرو في الوسط. نرجع معكم بعد حين. شوفوا البنات في الفرن، ça commence à souffler mais vraiment bien. كاين واحد عدة بنات طلبوا مني الجهازات والآلات الكهربائية للطبخ اللي عندي في البيت. ما في مشكل، عندي عدة أنواع. هذا سي سيفون، هاد القرعة باش الأنبوبات اللي باش تعمروا بهم الغاز. لي شينوا عندي من الصغير حتى الكبير. هنا عندي تقريبا 25 مول. عندي روبو بروفيسيونيل البنات يدير تقريبا 15 كيلو. ثقيل جدا. عندي هاد لاباري باش ندير باش نفلومبي لي غاتو الفلون. هادو الالات تاع الحديد ثقيله جدا بالحديد، ثقيله تاع الروبو. عندي الروبو الثاني عندي هنا تاع الوزن، هي حتى هي حمراء عشقة الأحمر. البنات والآلة اللي نشتغل بها كتير هي هذه حبيباتي. هذه بنات هذه اللي نخدم بها دائما، نستعملها يوميا. هذه هي. هذوك الالات البنات مشريين سعر يعني مرتفع، لكن هذه البنات شريتها اوكازيون 25 اورو. راهي عندي في واحد 6 سنين
الحمد لله يا ربي. البنات هيا جهزت الاكله، تجي خفيفه وشهيه مليحه زوينه. البنات الا كتطفوا عليها الفرن تخليوها شويه تبرد عاد باش تقصوها، ما تقصوهاش سخونه وما تخليوهاش طيب حتى تنشف. هيا واجده البنات. خليكم تسمعوا شويه البنات، درت لكم الورود ان شاء الله تدخل عندكم هاد الورود والشموع ان شاء الله بالفرح والسرور في بيوتكم يا اخوتي واخواتي. بالصحه والهنا، وسمحوا لنا البنات اللي عندهم وحم ولا سمحوا لنا شهيه طيبه ان شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ليلة سعيدة.